خاندان لاء راشن ورهايان ٿو. ٻڌ ڇوڪرا، وٽ اچي ٿو به ته سهي. وٽ صحيح آ بلڪل. ها؟ ها. شيشي جو به اچي شربت جو. شيشي جو به اچي ٿو. تنهنجو به اچي ٿو. ٻڌ جيڪو اچي راشن وٺڻ فوٽو صحيح ڪڍجانء. ها. لائيو ڳالهائجانء. لائيو هلائي ڇڏيون فيس بڪ تي. ڇوڪرو اچي ٿو اچي ٿو اچي ٿو. اچي ٿو ها وٺندو وٺندو اهو. راشن ڏيان ٿو. سڌو بيهه نه سڌو فوٽو صحيح. سڌو بيهه. مٿي منهن ڪر ها. ٻڌ شربت اچي ٿو. شربت اچي ٿو تنهنجو منهن به اچي ٿو. ڀائو به اچي ٿو. منهنجو منهن اچي ئي صحيح. ها. ٻئي منت سان وٺ منت سان راشن. ها صحيح آ. ها. ٺيڪ آ ٺيڪ آ صحيح آ. هل وڃ هل وڃ ٻيو اچي ٻيو اچي وري ٻيو اچي. ٻيو اچي. هليا هليا هليا. هن جو اچي ٿو منهن هن جو. هن جو منهن توکان به سهڻو ٿو اچي. ها منهنجو اچي ٿو شربت آيو. تنهنجو به. لائيو هلائي لائيو 5000 ماڻهو ڏسن. 10,000 ٿا ڏسن پوري دنيا پئي ڏسي. ها دنيا ڏسي پئي. ها. فوٽو به اچي لائيو هلائي. ها هلي ٿو هلي ٿو. کل ٿورو کل راشن ٿو ڏيان. ميت تي نه آيو آهين کل ٿورو. هل وڃ. اچو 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 آخري شيشو بچو آ. سيلفي ڪڍايو ويڊيو ٺهرايو ۽ پوء راشن وٺندا وڃو. ادا بسم الله ڏي مون کي. ها هلا بيهه سڌو بيهه. ها. هوڏي هوڏي ڏس ڪئميرا ۾ ڏس. هي ڇا آهي هي ڇا آهي هي ڇا آهي. هي فوٽو ڪڍندو ويڊيو ٺاهيندو تون مشهور ٿيندين. ڇو ڇو ويڊيو ڇو ٺاهيندم ڇو ويڊيو ٺاهيندم ڪنهن کي 10 روپئي جي شيء ڏئي هن جي تذليل ٿا ڪيو ڪنهن کي راشن ڏيو ٿا ان جي تذليل ٿا ڪيو. هڪڙو منٽ سائين ڪير بابا اسان فوٽو ڪڍندا آهيون ماڻهن کي ڏسيندا آهيون اسان هنن کي راشن ڏنوسين ۽ ويڊيو ٺاهيندا آهيون 50,000 ماڻهو ڏسندا اسان کي. توهان کي لکين ماڻهو ڏسن، مان چوان ٿو توهان تي پوري دنيا جو لعنت هجي توهان جهڙي ماڻهن جي مٿان جيڪو 100 روپيا ماڻهن کي ڏئي 150 ماڻهن کي ٻڌايو ٿا هي تصوير ٿا ڪڍرايو عزت مجروح ٿا ڪيو غريبن جي توکي شرم اچڻ کپي شرم. توکي نه کپي راشن اها ٻي ڳالهه آ تون وڃ ڦسي چندو ڪري هتي فوٽو نٿئي ڪڍائڻ لڳ ٿا وڃ. مون کي راشن نه کپي مون کي عزت کپي عزت. اهڙو راشن نه کپي جنهن ۾ هيتري شيء ڏئي پوري دنيا کي ڏيکاريو ٿا توهان کي شرم نه ٿو اچي ڇا جي لاء توهان هي الله توهان کي ان لاء پئسو ڏنو آهي ته توهان غريبن کي ذليل ڪيو انهن جا فوٽو ويڊيو بڻائي ۽ فيس بڪ تي هلايو شرم ڪيو شرم اچڻ کپي توهان کي. جي ها دوستو بلڪل هن ويڊيو مان اهو ثابت ٿيو اهڙا ماڻهو به آهن جيڪي راشن ڏين ٿا پوء سيلفيون ڪڍن ٿا ته اسان فلاڻي کي هيترو راشن ڏنوسين ويڊيو ٺاهين ٿا ۽ پنهنجي آئي ڊين تي رکن ٿا الله سائين چيو آهي اگر ڪنهن کي ڏيو ٿا اهڙي طريقي سان ڏيو جو هن جي هٿ کي به خبر نه پئي هڪ هٿ سان ڏيو ٻئي هٿ کي خبر ئي نه پئي ته هي ان ٽائپ جو ميسيج هيو ان ٽائپ جو ويڊيو هيو رمضان جي مهيني ۾ پسند اچي ته وڏي مهرباني. Thank you.